يا دقة المحبوب دق خز عليا. إيه. خيا خيا، لا وصل الموت ما يبغى الوصية. يا دقة المحبوب دقة خز علي، او لا ريتكم لا ريت حلتكم علي. خيا. إيه. وخيا. إيه. لا وصل الموت ما يبغى الوصية. هاي الاصوات الحلوة، من نقول هاي الاصوات انا ايش راح اسوي؟ انا احطيها، راح اقول لهم. مخنوق مخنوق الصوت. الحين ما هوست، نبي هوسه، نبي هوسه منك. ايه، ها اخوتي، ها هذه الكويت والعراق، ها اخوتي ها اثنين. يلا. ها اخوتي ها اثنين اثنين. إيه، احنا اللي اسسنا الملعب واحنا اللي نلعب، إيه، احنا اللي اسسنا الملعب واحنا اللي نلعب.